بسم الله الرحمن الرحيم۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ أقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم۔ حمد و ثنا غان پد نہایت ہی واجب القدر بنوکا ایلمک، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اینو ننا موضوع ءِ زکوٰۃ نا اہمیت۔ اللہ تعالیٰ قرآن مجید ٹی ارشاد فرمائفک، اقیموا الصلاۃ، نماز خوانبو، وآتوا الزکوٰۃ، زکوٰۃ ادا کبو، واطیعوا الرسول لعلکم ترحمون، اور رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا اطاعت ءِ کبو تاکہ اللہ تعالیٰ نما زی آ رحم فرمائفے۔ کل آن مست لفظ زکوٰۃ نا معانی اور اونا تعریف نا معلوم مننگ چاہنگ ضروری ءِ۔ لفظ زکوٰۃ نا ہرا معنی ءِ، اونا معنی ءِ پاکیزگی، طہارت، صفائی نا۔ اللہ تعالیٰ قرآن مجید ٹی ارشاد فرمائفک، قد افلح من تزکی، کہ کامیاب مسو ہمو بندغاک ہرا تینا نفس ءِ گناہ تان بچائفرہ۔ یعنی ہرا ٹائما انسان تینا مال آن زکوٰۃ ادا کیک تو زکوٰۃ نا برکت آن اللہ تعالیٰ اونا مال ءِ میل کچیل آن خازگان پاک کیک۔ یا تو ہرا ٹائما بندغ زکوٰۃ ادا کیک، اللہ تعالیٰ زکوٰۃ نا برکت نا وجہ غان ہمو بندغ ءِ گناہ تان محفوظ فرمائفک و گناہ تان صاف مریک۔ اسہ پین جاگہ سے کہ اللہ تعالیٰ ارشاد فرمائفک کہ زکوٰۃ نا معنی ءِ زیاتی، تو فرمائفک، وما آتیتم من زکوٰۃ تریدون وجہ اللہ، کہ ہمو بندغاک، نمے آن ہمو بندغاک ہرا زکوٰۃ ادا کیرہ صرف اور صرف اللہ نا رضا کے، اللہ تعالیٰ اوفتا مال تیٹی اضافہ عطا فرمائفک۔ یعنی ہرا ٹائما بندغ تینا مال آن زکوٰۃ کشک تو اللہ تعالیٰ زکوٰۃ نا برکت نا وجہ غان اونا مال ٹی مزید اضافہ عطا فرمائفک۔ زکوٰۃ نا ہرا تعریف ءِ اصطلاح شرع ٹی مفسرین کرام آک فرمائفرہ، ہمو مال ہرا بقدر نصاب مرے، حاجت اصلی آن زائد مرے، اونا زی آ پورا اسہ سال اس گدرینگے، اونا 40واں حصہ ءِ اسہ صحیح العقیدہ مسلمان اسے تے، بشرطے کہ ہر کس ءِ تننگ ٹی ءِ، او تینٹ صاحب نصاب مف۔ بقدر نصاب نا تفصیل دادے کہ ہمو بندغ ہرا زکوٰۃ تننگ ٹی ءِ، اوڑتو 52.5 تولہ چاندی یا 7.5 تولہ خیسن یا دافتا قیمت نا کچا اوڑتو مال مرے۔ ہر کس تو داخس مال مس، او صاحب نصاب ءِ، اونا زی آ زکوٰۃ واجب مریک۔ حاجت اصلیہ، حاجت اصلیہ نا مطلب ہندادے، ہمو گڑاک ہرا اونا استعمال ٹی اریر، او حاجت اصلیہ مریرہ، ہرا اونا استعمال ٹی افس، او مریرہ حاجت اصلیہ آن زائد۔ یعنی مثال کے طور پر اگر کس سے تو اسہ گاڑی سے، او بھلے 5 لکھ نا سے، اودے استعمال کیک تو اونا حاجت اصلیہ ءِ، اونا ضرورت ءِ، لہذا اونا زی آ زکوٰۃ مروف۔ ہندا طریقہ اٹ اگر کس سے نا خلق ءِ، بھلے کتنا ہی مہنگا اس مرے، مگر او خلق ٹی رہینگک، ظاہر ہیت اسے اونا ضرورت ءِ، تو اونا او خلق ئنا زی آ بھی زکوٰۃ مروف۔ اور ہرا بندغ ءِ زکوٰۃ تننگ ٹی ان، اوڑکہ بھی ضروری ءِ کہ ہر کس ءِ نن تینہ اسٹ تو سید اس مف، ارٹمیکو اوڑتو 52.5 تولہ چاندی یا 7.5 تولہ خیسن نا مال یا داخس اوڑتو زر مف۔ اگر کس سے تو داخس مال ارے تو او تینٹ صاحب نصاب ءِ، او زکوٰۃ ہلنگ کپک۔ ہرا بندغ تینا مال آن زکوٰۃ تیک، اللہ تعالیٰ قرآن مجید ٹی اونا بارٹ بے شمار جاگہ آتا بشارت تسنے۔ فرمائفک، هدى وبشرى للمؤمنين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم بالآخرة هم يوقنون، کہ بشارت خوشخبری ہمو مومن آتے کہ ہرا نماز خوانرہ اور تینا مال تان زکوٰۃ ادا کیرہ اور آخرت نا زی آ یقین تخرہ۔ اسہ پین جاگہ سے کہ اللہ تعالیٰ ارشاد فرمائفک، ہرا بندغ تینا مال آن زکوٰۃ ادا کیک، اللہ تعالیٰ او بندغ ءِ دنیا نا غم تان، خوف تان بے نیاز فرمائفک۔ فرمائفک، ان الذين آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزكاة لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون، کہ ہمو بندغاک ہرا ایمان ہیسر، نیک عمل کریر، نماز خوانرہ، زکوٰۃ تیرہ، لهم اجرهم عند ربهم، اوفتا رب ئنا بارگاہ اوفتے کہ اسہ بہترین و اجر اسے، ولا خوف عليهم ولا هم يحزنون، نہ اوفک خوف زدہ مرور اور نہ ہی اوفتا زی آ ہچو غم اس مرو۔ اور ہرا بندغ آتے اللہ تعالیٰ مال تسنے اور مال نا باوجود اگر او تینا مال آن زکوٰۃ ادا کپسہ تو اللہ تعالیٰ اوفتے کہ قرآن مجید ٹی وعید بھی ارشاد فرمائفینے۔ اللہ تعالیٰ ارشاد فرمائفک، ان الذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب اليم۔ بے شک ہمو بندغاک ہرافتے اللہ تعالیٰ مال تسنے، اوفتو خیسن و پیہن ارے، اوفتے او جمع کیرہ، ولا ينفقونها في سبيل الله، او مال تے اللہ نا کسر آ خرچ کپسہ، فبشرهم بعذاب الیم، تو اوفتے کہ اسہ دردناک و عذاب اسے نا بشارت ءِ۔ اور حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ روایت کیک، اسہ چکر اس منہ بندغ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نا بارگاہ بسر، تو سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم اوفتان ارشاد فرمائفے، نما اسلام ہمو ٹائما مکمل مرو، نما اسلام نا تکمیل ہمودے ہرا ٹائما نم تینا مال تان زکوٰۃ ادا کرورے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت کیک، فرمائفک کہ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفک، ہمو بندغ ہرادے دنیا ٹی اللہ تعالی مال تسنے اور او تینا مال آن زکوٰۃ ادا کپک، تو بروز حشر یعنی قیامت نا دے کہ ہمو مال اسہ ازدہا سے نا صورت ٹی، اسہ دوشہ سے نا صورت ٹی مرو، اور او دوشہ او بندغ نا لخ ٹی شاغور، اور ہمو دوشہ واری کا بندغ ءِ تینا ڈنگ اٹ خلیسہ کرو، اور اودے پاریسہ کرو کہ ای نا ہمو مال اٹ ہراڑان نی زکوٰۃ تتویسہ، ای نا ہمو مال اٹ ہرا مال آن نی زکوٰۃ تتویسہ۔ اور حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ روایت کیک، فرمائفک کہ رسول اکرم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفے کہ ہرا قوم ءِ، ہرا بندغاتے اللہ تعالی مال تسنے اور او تینا مال آن زکوٰۃ ادا کپسہ، تو اللہ تعالی ہمو بندغاتا زیہا ڈکال ءِ، قحط سالی ءِ مسلط کیک زکوٰۃ وے تننگی نا وجہ غان۔ تو کنا بنوکا ایلمک، اللہ تعالی نا بارگاہ نن دعا کینہ کہ اللہ تعالی ننے ہرا مال تسنے تینا خزانہ غاتان، ہر کس نا زیہا زکوٰۃ واجب ءِ تو او تینا زکوٰۃ آتے ادا کیر۔ اللہ تعالی ننا کل ئنا زکوٰۃ آتے اور نیک عمل آتے تینا بارگاہ قبول و منظور فرمائفے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔